بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ آمين. بيتانيا نمرأيا كل زمنيا أم مبرأ يروساليم أبرأس دبر زيت أفتو قويتها زمهار الهوتالوت ناي عرقت بوتا قربان قلبوتا بيت فاقي جيت سماني نمرأيو حرر تبلا عيني نعرأيو تبلاكم على بيتانيا مزمور مستمرتي أسنيا ፍጹም ዘይተረስዕዎ ታሪኻዊ ጉዕዞ በተዓሰርተ 4 ምዕራፋት ጎይታ ዝተጓዓዞ ቤተ ሳይዳ ገበላ ሰሎሞን መጻጉዕ ዝተፈወሰሉ ሌጦስጥራ መስቀል ጎይታ ዝተቐረበሉ ንዑ ምሳና ኣብ መጽሓፍ ቅዱስ ሓቢርኩም ተጓዓዙ ነቲ ዘንበብኩሞ ብዓይንኩም ርኢኹም ሰነድ ክትሕዙ ናይ ቀራንዮሞ እንታይ ክንብለኩም መጽሔኹም ክትርእዩ ብፍቕሪ ንዕድመኩም ቤተልሔም በዓቲ ልደት ቤት ሳሆር መሕደሪ ጓሶት እታ ንእሽተይ ከተማ ዳዊት ክትርእዩ ዶ መዲብኩም ንቢታንያ ቱር ትራቨል ተወከሱ ብጽፉፍ ኣገልግሎት ክትሕጐሱ ኬብሮን መቓብር ኣበው ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ ናይ ቦኣዝ ሩት ንኩሉ ጠርኒፉ ዝርከብ ኢያሪኮ ገዳመ ቆሮንጦስ موت بحري مسروبا يردانوس بتصفوف الجباب እንዳተጓዓዝኩም ببنشات أوتوبوس كي تفلتكم قليلا دبخ تبلو قفرناهم تابقى أنقذ أبوطان كترئيوانو كله ناي مركب قعزو أب بحر قليلا معزز الزراي نازريت بويتا زعبي الله كأننا ماي نابوين زغير الله دبر تابور مستير زستقلت الله بيتانيا تور ترافل توستكم تهنئنا بزدراشاتو تسونا صفوفن سلطنا قلقلوت كترخبو بيتانيا تور ان ترافل ايجنت تزرارو